شکارپور مسافر کوچ ءُ ٹریکٹر ءِ نیام ءَ تصادم، ویل ءِ نتیجگ ءَ بازیں مردم ٹپی، وہدے کہ یک مردمے بیران۔ شکارپور مسافر کوچ ءُ ٹریکٹر ءِ نیام ءَ تصادم، ویل ءِ نتیجگ ءَ بازیں مردم ٹپی ءُ وہدے کہ یک مردمے بیران۔ اے حوالگ ءَ چہ گیش زانیں بشیر بلوچ ءَ چہ۔ جی بشیر بلوچ، اے ویل چون پیش اتکگ؟ بالکل، اے کہ شکارپور ءِ علاقہ اندروک گلزاری تھانہ حدود ءَ انڈس ہائی وے سرا مسافر کوچ اینڈ ٹریکٹر ءَ تصادم بیتگ، تصادم نتیجہ ہم کستیں یک شخص ہما موقع سرا بیران بیتگ، جانباز بیتگ، جدیں کہ بہرحال کہ گیش کسے ہما مسافر تمام باز شدید کسے ہما ٹپی بیتگ انت۔ جدیں کہ حادثہ اطلاع ملوا بوت، جبکہ ریسکیو 1122 ءِ پولیس ءِ کسے مزنیں آوازا کہ نفری کشت ءُ ہما کسے زخمی آناں طبی امداد فراہم کنگ ءِ خاطر شکارپور ءِ سول اسپتال ءَ کسے منتقل کنگ ءَ بارہ رسینا ہماہانی تہا زالبول ءُ چکانی مزنیں تعداد کسے ہمائی تہا ہوار انت۔ جدید پولیس ءَ ہمے گوشگ ءَ حادثہ کسے تیز رفتاری وجہ ءَ کسے شدید دھند ءِ وجہ ءَ پیش اتکگ۔ جی بانو۔ باز باز منتوار بشیر بلوچ۔